السلام علیکم۔ گدیر لقمان، گدیر لقمان لاتی بچلوانی۔ بجا۔ گدیر لقمان گوشی، عطا شاد در سال 1939 و 1997 گوشتگی، ہر نوکیں چیز الم نہ انت کہ شر بہ بیت، بلے ہر نوکیں چیز چو نہ انت کہ ہراب بہ بیت۔ شرگداری ہمے شری ء ہرابی ء درگیجگ ء گوشنت۔ اے دور ء مستریں لبزانکی جیڑہ زبان انت۔ زبان ہما کہ سرجمیں بلوچستان ء بہ بیت۔ تو ایوک نہ بئے اگاں تو وتی جاہ ء کوکار ء بند مہ کن ئے، تئی یک یک ء پدا اشکنوک مچ بہ بنت، تو پدا مردمانی تہا گار بئے۔ ضرب المثل بتلانی۔ آپ مہ دپ ء کودک زیر پاد۔ آپ مہ دپ ء کودک زیر پاد۔ ڈوبتے کو تنکا کا سہارا۔ A drowning man clutches at the straw. آ شیطان ء دستے گوستگ۔ آ شیطان ء دستے گوستگ۔ او شیطان کی بھی کان کترتا ہے۔ او شیطان کے بھی کان کترتا ہے۔ He knows one point more than David. آرت ء کار ء ریش دنزین بنت۔ آرت ء کار ء ریش دنزین بنت۔ او کلی میں سر دیا تو اسلوں سے کیا ڈرنا۔ He who would catch fish must not mind getting wet. الف۔ اللہ کہ دنت کوہ سرا دنت۔ اللہ کہ دنت لوگ ء جست ء نہ کنت۔ خدا دیتا ہے تو چھپر پاڑ کے دیتا ہے۔ It never rains but it pours. A gift of God makes its way through stone well. انسان ء شیر حرام وارتگ۔ انسان ء شیر حرام وارتگ۔ انسان غلطیوں کا پتلا ہے۔ آدمی و عجب خطاکار ہے۔ آدمی واجب خطاکار ہے۔ The air is human. Mankind is liable to err. ہشتر ء گچین مکن یا ہشتر ء پالان مکن۔ بندر کی گلے موتیوں کا مالا۔ بندر کی گلے موتیوں کا مالا۔ Throwing pearls before the wound. اشتر ببو دور بچار، ہر مبو سرمب مچار۔ Look up, no down. Look forward, no back. اگہ وشاتک نبئے، بیرا کن۔ ایسے محفل میں نہ بیٹھو جہاں آپ کو عزت نہ ملے۔ Never go somewhere where there is no respect. Never go somewhere where there is no respect. Respect, respect. ادب بالای نسب. با ادب باش تا بزرگ شوی۔ Manners maketh man. اول تبک، رند سبک۔ اول تبک، رند سبک۔ اول طعام، پس کلام۔ No song, no suffer. اشتاپیں کار ءَ پاد پلاراں مان اڑیت۔ اشتاپیں کار ءَ پاد پلاراں مان اڑیت۔ منتواراں واجہ، باز باز شکریہ۔